ادا وڊيو کان پهريان آئون ڊسڪليمر ڏيندو هلان ته هي وڊيو صرف منهنجي دوستن جي لاء آهي. آئون هي وڊيو سڀني کي مخاطب ڪونه آهيان، فقط پنهنجي دوستن کان مخاطب آهيان. سو ڪل ٽيون ڏينهن کان يار هڪڙو گانو هلي پيو بند ڪمري ۾ هجون فلاڻو چاٻي گم ٿي وڃي. سو هن ويچاري جنهن فنڪار ڳايو آهي ان کي ته ڪا خبر ئي ڪونهي ته شاعري ڪنهن جي آهي ڇا آهي. هن ائين ئي ويچاري ڳائي ڇڏيو هڪڙو ويٺي ويٺي. هاڻي هن جي هڪڙو ته پرسنالٽي اهڙي هئي، ٿوري فني پرسنالٽي هئي، ويچاري جون مڇون هيون، ٻوٿ ماشاءالله ٿورو ٻه ٽي ڪڍندو هيو. سو چوڻ جو مقصد اهو آهي مطلب اهو ٿوري آهي ته يار ان تي ٽوڪون ڪيو معنيٰ ني کائي آهي ان جو يار. چوڻ جو مقصد اهو آهي ته يار دوستو ماڻهو جو فرق ٿيو ۽ ايڏو ڪنهن کي ٽوڪڻ سٺي ڳالهه ڪونهي. هاڻي اهو ويچاري جي صرف پرسنالٽي جي ڪري تان ان کي ايڏو تعدي ڪئي آهي ان سان يار. ان جي جاء تي جيڪو سهڻي ڇوڪري هجي ها ۽ ائين ڳائي ها سر سان. بند ڪمرو هجي ۽ ان ڪمري ۾ بند پاڻ هجون چاٻي گم ٿي وڃي. بند ڪمري ۾ ائين جيڪڏهن ڳايا ته پوء ته توهان وڏا خوش ٿيو ها جوريا ائين سسٽم يار وڏا ڪنجر آهيو خدا ڪري يار ويچاري ڇڏ جان ڇڏيو يار ويچاري چاٻي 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 مٿو آجا. سو بهرحال ان سان گڏ پنهنجي دوست ۽ هوسٽ آفتاب رائي بابو اجازت ڏنا. Reporting out from Calgary Canada جتي هجو خوش هجو آباد هجو سنڌ سلامت ساٿ سلامت. ڏوکو ਹੈ ਕੀ ਵਾ واਹ واਹ پوليس به اچيو.